السلام عليكم، لا تنسوا الإعجاب والاشتراك في القناة تشجيعا لنا لمزيد من العطاء والتألق. بداية لنحترم العادة تاع الجدود، جيتكم من الجزائر العاصمة نجيب الأخبار. نعم. ونبلغ تحية فخامة رئيس الجمهورية السيد عبد العزيز بوتفليقة لسكان هذه الولاية، ونطمنهم على حالته وعلى صحته. كثرة الإشاعات، سيادة الرئيس قايم بواجبه بصحة محترمة، ولو ماهوش في بخير ما تشوفوش مسؤولين تاع البلاد. الأخ عبد الملك سلال يمشي للنيجر، والعبد الضعيف نمشي إلى عمق الجزائر، وأسبوع ولا 10 أيام قبل اليوم الأخ قائد الأركان يمشي للإمارات. فالإشاعات اللي تجي من مصادر مغرضة من الخارج، وحتى من بعض الخلاطين مثل ما نقول باللغة العامية من الداخل، ما عندها حتى معنى، فيطمئن المواطن وخاصة في عمق الجزائر في ولاية إليسي.